شيشاي بحال لما أنتي مبجسي إذا ما تي تحسبنا يقول كيو تزغربه جن كمية تخلي يقولنا أنا حسيبنا كم جرنا تزي مكرنا يا زخنا أكل مبجسي حزو خمس تزي كيلو خشجر سلاز خل كاوزل تزي كوينو جزاء حسب كافت جزاء زلعل حساباتي خول مالتي أجت جن مستحساباتكم الله ينتجروا نرى قدنا يخن كيد نخدينا حافظ بليم كم أنا كم تحساسبي أبستفلا ليو مدرخات بزحات نجارات نمايات إنا ما عليها زي ولا مدرخاتون تخايدهم يوم سبات يمصوا يوم يمخاخر يوم أمور دعتها جن نار حدا روعنا تدمره مفتح بزخون من جدي channel ناتجبره أب مخادي تشجرنا تسوون كافت مدرخ مسوات أتبتينو لأنه وعلو داتا يجبر تزقرب حساون نار حدا مكاب بزي شجر من جد نخونا أب تجراي كوانا تسوي تجبر مفتحي نا بجزئو أب مقمات ناتشجرنا مسينا هنا سلز لما أنت تعي تسوي تجبر أمور داتا زقات أرنجر غيرنا بحساب يكون بودا دبا انت كنجبر نخيل بزول طلولات حسابات حيزنا خنكيد بدحري يكون قصللو اذا جبر من قد خود تسفا يجبر مالتي وقت تلفتو حيزو مصحفو صحف كاتو ترسي هلو بوليتيكاو خنتات تግራይን መዋጽኦታቱን ዝብል እዚያ ናይ ቀውስ ዝሸፈኖ ሰናይ ዕድል ትግራይ عدل نيروا بفلاي دحر بريتوريا عبي عدل نيروا اي تግራይ زبل حساب سلازلني زمص اخوا ነገር ያዚያ ገላጽት ክትኮነ ለይ ትخيل ያይለ حسيب ውልቀይ زمص اخوا ስለዚህ ከም ገልጽ ሸፈና ዝበሰለት በለስ بጊዜ ትውሰን በለስ ከም ትፈልጦ ኣብ መወዳእቱ ከባቢ ብጣዕምና መቀረ ዝኸይድ ምግቢ መብዛሕትኦም ውን ኤክስፒሪየንስ ገርኩም ትኾኑ أفتنا يمودات على ابن حسن مسكرم كتقع عن طلع قال عز شفنا بتعمز بس على بلسات نركب تزير خيبناين كبلاشين كبس بساين كود كاين أفتح ساعات تزير خيبناين أي تتأكمن تبس بسيا مالتي مسودة قطون كشاب تدرق زناب كشاب نصف أب كرمتي تزناب كشاب زغطلة بطعمي تخرب بكيلو يو ዝጸንሕ ማለት ይጨኑ ስለዚህ ኣብ ሰዓታ መብላዕ ተድሊ ካብ ዝብል እየዚ ኣገርያ ዘለኹ ስለዚ ገለጸትለይ ስለዚ ኣጀማምራይ እስቆይና ናፍቱ ዘሎ ዋናዊ ነገር ካብናኣቱ ገለ ድሕረ ባይታ ክነልዕል ተኻኣልና ኢለ ታሪኻዊ መሰረትን ብሄራዊ ህላወን ትግራይ ኣብ ዝብል ነጥቢ ህዝቢ ትግራይ ካብ ጥንቲ ጀሚሩ ናይ ባዕሉ ጽኑዕ ስርዓተ መንግስትን ዓሚቕ سلطانن زنبرو حزب مخانو يفلط يو እዚ ታሪኻዊ ውርሻ ነተናይሎም ፖለቲካዊ ቃልሲ መሰረት ዝኾነ ብሄራዊ መንነቱን ክንረክብ ገይሩና እዩ እቲ ናይ ወለድና መጻጻያ ማለት እዩ ንብሄርና ውሕስ ምግባር ክንቃለስ ዘኽእለና ዘሎ ናታቶም ዘረከቡና ብሄር ዝበሃል ህዝቢ ትግራይ ዝበሃል ስለ ዘሎ እዩ ትግራይ ትበሃሉን ስለ ዘላ እዩ ካብ ዝብል እዩ እንታይ ነይሩና ካብ ሕሉፍ ታሪክ ዝተቀበልናዮም ነገራት ታይታ እዮም ነይሮም ዝብል ብንኡስ ንምልዓል ዓሚቕ ስልጣነ ክንብል ተለና መርኣያ ከም ናይ ኣክሱም ስልጣነን ካልኦት በብኻቢኡ ዘለዉ ምስ ናይ ኣክሱም ስልጣነ ዝተሓዙ ከምኡውን ቅድሚ ልደተ ክርስቶስ እውን ዝነበሩ ስልጣነታት ምልዓል ይከኣል እዩ ካልእ ኣብ ናይ ቶም ናይ ሊትሬቸር ሰባት ዘልዕልዎ ኣብ ናይ ሃፀይ ዮሃንስ ግዜ ዘመነ መንግስቲ ግዜ ፌደራሊዝም ዝብል ተርሚኖሎጂ ትቃል ዋላ ይጠቀሙሉ ብኡነውን ፌደራሊዝም ተንቲኖም ዋላ ይተግብርዎ ንፌደራሊዝም ዝመስል ስርዓተ መንግስቲ ግን ነይርዎም ዝብሉ ተደጋጋሚ
بصحف درجة نرخهم نقرات له تمالتيو هاجر منجست ناي إثيوبيا نمرح نقصنا جست مسكونو ببخابي وسب عرسو خن محدر شمت نقصنا نهاو يبصد نيرم منيلك كي ترفه نقص ذا شواته بعيلو عرسو خن محدر تشيء مستسد له كنا تعتيو ولا بنقصات بمسافة درجة الرأي يقول ببخابيهم كم محدرو يفقدوا نيرم جن حادنت بناي هذا يوحنس جزء ناي حادنت مجلسي حادنت كرجاجت ناي قدم مخانقين ما أخل جيرم يخدون نيرم زولي لذي فدرالاوي سرعة سي بايترم defined ولا يجبر بتجبر من قصص ون جمرنا له جزء نير يزولي ناي من النتواجع زملكت كبار واجع أنا خفيلنا بهراوه اللاوة ببجزء إذا خفلنا يوم ناي هوت يكون ناي كالي واجهات اللويم زين معكاب كنسرح زخ لنا تاريخاوي أمت أطاع الله كشاب ناي 10 عامت كالسي زولو جزء قدمي يزنورون بزح جزء نهجراوه اللاوة أب وسنا وسن إثيوبيا تخفل واجهات اللويم أو وسنا وسن كيح بحرس تخفل واجهات اللويم سلازي من النتاوه اللاوة من رجعت دمن عصم تخفيلي وزي كافت تاريخ نقبله كنا قصلوا زقبنا نجر كم ظلنا من ملخاتيو حقنا نقصنا سرعة ملكت تنا عسى بقربة تنا 10 عامت قال سيذا هذا النظر كمان نجر الله يحمق يتصدق من قستنت أبي إثيوبيا بفيدرالي وسرعة كتكل تغيريو بتي استقفل واجا درجة مستتخلز مرحلو أجاب من على ناريته ولا خنه بتقالنا انتقونا جن نيتوبيا تجراي بعلتو على تايا كم كالوت من على مبركتوز جور هزبتات دبليو بقت طلبت حزل لنا من خناتات لمصنا نجري خاطو دلي ودكت مريحنتن سعيوز مص معنوي كيناتن اب كل تشحن 10 عامه مرت اب اثيوبيا زتفطره بوليتيكاو لوطي نحزب تجراي ناب زي تصبيو دلهامت زوتو ايو نبر ود حوحت بزي اول ነገር ጌጥ ከስኑት نبر ود حوحت نتلوطي ببقع استراتيجياوي اكايد اخمرحو بزي مخالو ካልኦት ምክንያታት ወላ እንታለው ተሐዝ ኮይና ዝረአየና ነገር ብናተይ ገምጋም ተዛዓበ ብብልሒ ብዘይ መምርሑ ትለውጢ عنواي كينات نعمتات صنحه عنواي كينات تختيل እዩ ፖለቲካዊ ድኽነት ክንርኢ ተለና ኣብቲ ናይ መሪሕነት ውድቀት ነበር ውድ ሕወሓት ነታ ኣብ 2010 ዝመፀ ለውጢ ብብቁዕ ሰላማዊ ስትራቴጂ ክመርሖ ኣይከኣለን ናብ ስልጣን የተሓደኩ ተሰገኩ ኣቲምበር ከመይ ብሜላ ተዋሳእነተይ ህዝቢ ትግራይ ሒዘ ኣብ ሃገር ክቅፅል ይኽእል ዝብል ሓሳብ ንቅድሚ ተምፅኡ ክቃለስ ኣይኮነን ሓሲቡ ስትራቴጂክ ኣይነበረን ዝብል እዩ ካብ ልክዕ ብዝሓለፈ ናይ ሓረዱኻ ጎሞድኻ ፕሮፓጋንዳ እዩ ተሰቢኹሉ ህዝቢ ትግራይ ብዝነበሮ መረዳእታ ከዓ ኣብኡ ኣሚኑ ናብ ኩናት ክወፍር ክኢሉ ህዝቢ ትግራይ كحرد كتفق وجمد ندحر كوينا ما عرسي كدحنا لني بهري كدحنا لني وفيرو مالتي اتسينا اي بروباغندا ماشينري بملؤ بزي منصر channel تغيرو سلازنا راه نابكينات زيتو مسحب مس فيدرال منግስት ዝነበረ زي مقداو እናገደብ ብምጻ ትግራይ ናብ ደማው ኪናት ኣትያ ንዓመታት ዝቀጸለ ኪናቱን ኣስዒቡ ኣብ ክንድን ህዝቢ ዘሰልፍ رأي زقرب مس فيدرالن عبوشتون بوليتيكاو مسحب نام مفتاريو آتيو أبز خيدي نجادو خينات بزلا على درجة حتى كم الخيل يوم ناتجراي طفعت مالتي أبى كايدا نايتي حزي السلطان بحيث زلا وجيلا وانتقنا بشم سماعة النت نايتجراي واجا نام مسوعة النت زغيره نواقع عداقة زغيرة ايو زبل الرأي يزلنا عنه تزغروكو
بعتقات زحلو ناي سلطان روحان بوليتيكا وجله تفطيرو اب سماعتነት ናብ መስዋዕትነት ትብል ንእሽተይ ከብረልኩም ዝደሊ ተደጋጋሚ ዝተፋለ መድረኽ ተናጊረ ሰማዕትነት ማለት በቲ ናይ ሃይማኖታዊ እምነት እንተወሲድና ኣብ ላዕላይ ሰማይ ወጋለዎ ተባሂሉ ይሕሰብ መስዋዕትነት ግን ትመስዋዕት ዝኾነ ነገር ብድሕሪኡ ዘረባ ይብሉ መስዋዕት ዝኸውን አካል አስፓይሬሽን ይብሉ ብድሕሪኡ بصدقي زغلص يولو غزا يولو نتي خالي اكل نخصدق زخفل واغاي بتا ሃይማኖታው ዴፊኒሽን እንኳን ተሪና ማለት ስለዚህ ህዝብ ትግራይ ጽባህ ወግሕዩ ደቅና ከሐልፈሎም እዩ ትግራይ ወሕስተ ክትከውንያ ሰላም ክትከውንያ ኢሎም ዋጋ ዝኸፍሉ ኢሊ ዋጋ ዝኸፍል ህዝብ ትግራይ እዞም ነጋዶ ኹይናት ግን ታይም ገረሙ تعصبن السوق يرخبه ما يكترف يوم جرمه ما يكترف مقدار مالت مسوعة النتي نعتهم كتب لي خاطر واجه في الكذا الله خمر نبع على خانة دق خاط صباح عصب تروح ولا من قد يلن مالتي كم أنت خينو سمعت النتي قو بدناتنا دفنش زي آخر تحزن لي سلسلة دلوقية سرعي حزبي تقرأي مقصالو ما عليها زي يقولوا مسوعة سواء طفعت بصحيو عنوت قطعه هفتي بصحنا ايو نايسنو لبنا محبراوي اقاومانان قوسي غطيمو ايو مفنقالن مسدادن اينا رخيبنا مالتي دحر بريتوريا زتعقته تسفا سلام زملكت وعلى بريتوريا ياو بكبر واغا دك حزبي استفرم ايو كشاوتا تفرم ساعات زنبره هناتات فلت ايو كلتا نجر عبيتي نجرات ترائيهم بناتي الرادعة افتانا بريتوريا فيرما ساعات نتا ساعات كنحسب انتلنا قدمتها فيرما زحالفت ناي مودعتها هيوت نتا هيوت نساء زستاوس ولادي ويحاو حفتي تا بريتوريا قدمت تتبل دحرتها بريتوريا استرفت هيوت كما يعدلني ايا وناتو اتوما بريتوريا خيدهم زفروا مع اكلات وقلص وطلو زتوسنوا معلتات اب كركر تا فيرمان معرف ناي ورد ديب نجر نيروي ياو تدردر كمو سلازغونه بحري قدم يلو تسلطك كندي جيغانو مترف كندي مناسي مترف حزب عيني اتا بريتوريا استفرمت لا دقيقه وي سكند كنري انتلنا بدحريا زدحنن كطفق زنبر منسين قدم انتول سكندتات قدم بلا طفقت هيوتن تግራይ نحسبنا اينا ناي بريتوريا واغا كنستمقرو زغبا لذي وعلي بريتوريا زمصو واغا بزي منصر كنريومو باغواو بزي مفصامو او زلو غدلت كنريومو خنستاخل زغبا انت خوينو بزي منصر ترينا ايزول سلازلني اتوجلا اب واناي بريتوريا سمعنت مستفرمه بايزوي حزي بوتانا يتملسن تمزاولت يتملسون زبحال نايتو راشنال تግራዋይ ዘረባይ نساتهم وزي زارو بمنصر سلطانهم مخنياتو ابزي حنت ነገር ከስታውሰኩም ዝደሊ بخادر درجه وحات فصامي تمايطم كادر خمايطو صوع تلو ማእከላይ ኮሚቴ ይቀደድ የሚለው እዚ معرقمت كعيتنا نقبر بريتوريا اجريمنت نقددو نقاصلو ايهم يلو نيرو نጌታቸው መቀለም ሰዓቱ የምላም ይጥዛቱ ይቀደድ ይለማም አወክሱም ሆቴል ታከ እንተ ይመጡ ናውጅ ዝብሊ አይ ቲንክ መግለጹን ይሄው ነው መስለኝ ስለዚህ እትሽርሒ سلطان كخم محلاو زبقسيو حدقا سلطاننا ايو إلم سلازا عموني لتشرحتات زقمطو نيرم بدحريو زخدوا من قدون سلسته من زبحال معنقاف مصنقا
ممكن جلز بحاله ثلاثة من استراتيجي بريتوريا خمين ممكن مودعته زبل ثلاثة ستيب حانس يصوم تنقصايسو እዚህ ብጭብጥ ንፈልጠይ ምልማስ ግዚያው ምሕዳር ዝምልከት ያው ተማሓውር ናይ ክሻብ ጣብያ ዘሎ ናይ ትግራይ ናይ ምሕዳር መሓውር ባዕሉት ናይ ውድብ መሓውር ስለ ዝኾነ ጌታቸው ባዕሉፍት ውድብ እናሃለወ ዝተፈጠረ መሓውር እዩ ማለት ድሒሩ ዝመፀ ሰብ ዋላ እኳ እንተኾነ ግን ናይቲ ውድብ ቁልፊ ሰብ እዩ ስለዚህ ተማሓውር ንሱ ከም ውድብ ንመንግስት ምጥቃም እንኳን ተዝደለስ ክጥቀመሉ ይግባእ ነይሩ ጌታቸው በመኻኑ ምክንያት ክጥቀመሉ ይካለ አንጻሩ ክስለፍ ገይሮም ወይ ስለዚህ ግዚያው ምሕዳር ክመክን ተገይሩ በኸይዲ ተደፊኡ ክወፅእ ብአፈሙዝ ብምፍራሕ ክወፅእ ተገይሩ ማለት እዩ ምክፋል ውድብ እውን ያው ጥዒዩ ጠንኪሩ ፕሪቶሪያ እናተደራደረ ናብ መፈጸምቱ ተዘብጽሖ ጽቡቕ ነይሩ ሓደ ኮይኑ ግን ከም ኣይኮነን እንዳ ደጀንን እንዳ ሓወልትን ኮይኑ ተኸፋፊሉ ህዝቢ ትግራይውን ብኡልክዕ ዋጋ ዝኸፈል ኩሉ ውድብ ዝብሎ ከም ማሕበረሰብ እውን ኣብ ክልተ ክኽፈል ካብኡ ንላዕሊ ተዘይኮይኑ ምኽንያት ኮይኖም እዮም እዚ ኣብ ስልጣን ዘሎ ጉጅለ ማለት እዩ علوا منجستن وتهدراو سلطان وتهدراوي طالقا تاونتن زملكت ያው ወታደራው ግልበጣ ተገይሩ ተስተውሲهم ያው አንቶ ዞልኮዩ ብድሕሪኡ ወላ ግዚያው ምሕዳር በጌታቸው ዝምርሐው እና ሃለውን በአፈና በማህተም ምንጣለም ጀምረው ካብ ጣቢያታት ናይ ህይወት ዋጋ ዝኸፈሉ መናእሰዩን ኣለወ በብኻዊ ትግፍዒት መግረፍቲ ካሊ ኮይኑ ማለት እዩ በዚ መንገዲ ተዓፊኑ ይመጽእ ሕዚ ሎሚ ይወላዕ ጽባሕ ይወላዕ ናይ ሕድሕድ ኩናት ስጋት ኣብ ትግራይ ክሰፍን ገይሮም እዮም እቲ ህዝቢ ክሻብ ዝሓዚ ዝገበረ ገይሩ እናደፈአ እናሕደረ ዘምጽእ ዋላ እኳ ተኾነታ ጉዳይ ክቕበሎም ስለ ዘይከኣለ ዋላ በትቅዱስ የዝብል ሳይድ ዝኾነ ዓመፅ ክልዓል እንተተደለዩ ናብ ሕድሕድ ኩናት ከየምርሕ እቲ ህዝቢ ካብ ዘለዎ ስጋት ብዝተፈላለየ ማሕበራዊ መሓውሩ ትኩናት ብተግባር ኣብ ትግራይ ብሕድሕድ ደረጃ ብዝግለጽ ከይርአ ገይሩ ህዝቢ ባዕሊ ዝገብሮ ዘሎ ያእኽለኒ ይብል ስለ ዘሎ እትናታቶም ኣካይዳ ግን ናብኡ ዝዕድም እዩ ነይሩ ብብዙሕ ነገር እውን ድላዩ ሰብ ድላዩ ትርጉም ሂብዎ ተዛረብ ዘኽፈል ኣይኮነን ሕማቕ ነገር ይተገይሩ እዚት ወተሃደራዊ ጣልቃ እታውነት ዝፈጠሮ ክፋእ እዩ ህልው ኩነታት እንታይ ዝብል ትግራይ ጉጅለ ነበር ወዲ ህወሓትን ኣዘዝቲ ሰራዊትን ዝፈጠርዎ ፖለቲካዊ ቅልውላው ኣብ ኩለ መዳያው ቀውሲ ትርከብ ሓደጋ ህላዊ ህዝቢ ትግራይ ኮይኑ እውን ይርከብ ንምንታይ ዝብል እዞም ዝስዕቡ ነጥብታት ተቐሚጥ ኣለኹ ሓደ ምልማስ ስርዓተ መንግስቲ እዩ ተሕዘሎ ግዚያው ምሕዳር ኢንፋክት ቅድም ኢሉ ዝነበረ ግዚያው ምሕዳር እውን ኢንክሉሲቭ ነይሩ ክሻብ ክንድኡ ዘብል ነገር ኣይነበሮ ዝሐሸ ነይሩ እምበር ፀገም ነይሩ ወይሱ 50 ቅድሞ ሓደ ባህል ካልኩሌሽን ተገይሩ ኢንክሉሲቭ ማለት ናይ እከለ ላዕለዋይነት ተረጋጊጽካ ማለት ኣይኮነን بمعرة مستفي أو ونس أجمع نيرو جن بأنصار أو نزح حشان نيرو تبل تقل حز الله بجنرال تادس ورد زمرح جزاهم محدار كا زخف أي درجة ملو بملو نايتي نبر حواحات وجلة زبحته جزاهم محدار يزل ስለዚህ ስርዓተ መንግስቲ ኣይኮነን ዝካየድ ዘሎ ብትግራይ ድሌት ናይ ሓደ ጉጅለ ዝካየድ ዘሎ ኣብያተ ፍርዲ በአግባቡ ስርሐና ይሰርሐን ተጽዕኖ ይግበረለን ፖሊስ ጸጥታ በአግባቡ ክሕሎ ይካለን ህዝቢ ትግራይ ውሑስ ውዒሉ ውሑስ ክሓድር ይካለን መጮይቲ ከም ትፈልጡ ወይ መቅተልቲ ከም ትፈልጡ ወይ ስርዓተ መንግስቲ የለን እንታይ ዳይ ዘሎ
ناي حاولت قجلة كم دلاي زغورو ناي منجس السيستم ود ورده ኢኮኖሚክ ጸገሙ ሻብ ዘይተዓንቀፈ ተመዳሙ ይዱ ዝነበረሉ ስርዓት እዩ ህዝብ ትግራይ አውዚ ኾነ ቦታ የለም አፍተ ስርዓት ፖለቲካዊ ብዝበዛ ዝምልከት ኃይልታት ጸጥታን ሰራዊትን ንህዝብን ሕገ መንግስታዊ ስርዓትን ኣብ ክንዲ ዝከላኸሉ ዋርዲያታት እቲ መላኽ ጉጅለ ብምዃን ህዝቢ ኣብ ምዕፋንን ምብዝባዝን ዋና ተዋሳእቲ ብምዃን ጥዕና ዘለዎ ፖለቲካ ትግራይ ከይፍጠር ይሰርሑ ኣለዉ ኣብ ኩለን ዘይሕጋው ንጥፈታት እውን ኣለዉ እዮም ዘይምኽባር ስርዓት ዘይምኽባር ጥራሕ ኣይኮነ ኣብ ዕድና መሪሕ ዘለዉ ሳቶም እዮም ኣብ ኩሉ ፖለቲካውን ኢኮኖሚያውን ምንቅስቃስ ይዶም እትዮም እዮም እዚ ናይ ህዝቢ ትግራይ ጸጥታ ጉዳዮም ኣይኮነን ጸጥታ ተተኸቢሩ ስርዓት በአግባቡ ናብ ተግባር ተተቀይሩ ተሓታትነት ክመጽእ እዩ ህዝብን ምንታይ ክብል እዩ ስለዚ ኣይደልይዎን ማለት እዩ መወዳእቱን ዋዕለሙን ተማላሊኦም ዝኸይድ ምዃኑ እንኳስ ኣይርዩን ከምዚ ብዕራይቲ ሳዕሪ ርዩ እምበር ትገደለ ይረአያን ዝብል ዝበሃለ ባህላ እዩ ምውራር ማዕድንን መሬትን ዝምልከት ትሕዝ ዘልዕልክዎ እዩ እንታይ ይግበረሎ ትፈልጥዎ እዮም እቲ ማዕድን ምብዝባዝ ህዝቢ ትግራይ ካብቲ ማዕድን ክረኽቦ ዝግባእ ነገር እንከይረኸበ ስማግል ክግበር ናይ ኮንትሮባንዳ ኢኮኖሚ ዓብላላይ ክኸውን ምግባር ጥራሕ ኣይኮነን ኢኮሲስተም ናይቲ ኢንቫይሮንመንት የጥፍኡ እዮም ዘለዉ ብዙሕ ግዜ እውን ተዘሪብሉ ብኬሚካል ዝሕፀብ ዘሎ ፍኑ መንገዲ እዩ ዝተፈላለዩ ስእልታት ርኢኹም ትኾኑ ኢኹም ኣጣል ከመይ ዘርእን ብዘይትከኣሉ ኣግባብ ከፍቲ ኩሉ ዓይነት ዘርእኻዮ ዝኾነ እኽሊ ኣብቲ ከባቢ ብዘይወቕለሉ መንገዲ እቲ ናይ ወርቂ መሕፀቢ ኬሚካል ኢፌክቱ ንሱ እዩ ፍለጥ ሳይንሳዊ እዩ ግን እሱ እዮም ዝጥቀሙ ዘለዉ ምክንያቱ እቲ ፕሮሰስ ዝገብርሉ መንገዲ እውን ዘይሕጋዊ እዩ ዘቕርብሎም ሰባት ኣለዉ እቲ ማዕድን ከውፅዎ ተለዉ እውን ዘይሕጋዊ እዩ ህዝቢ ትግራይ ይኹን ኢትዮጵያ እውን ከም ሃገር ካብቲ ጉዳይ እንታይ ትጥቀም ኣይፈልጥን ዘይሕጋዊ ኮንትሮባንዳ ኢኮኖሚ እንተይልናስ ዝኾነ ሪፖርት ዝግበር ጥቕሚ ክህለ ይኽእልን ህዝባዊ ይኹን ሃገራዊ ማለት እዩ ከምዚ ዝግበር ዘሎ ትድሕር ጉጅለ እዚ ስልታዊ መዋቕር እዚ ሒዙ እዩ ትግራይ ክሻብ ሕዚ እውን ዘመሓደራ ሕዚ እውን ከይለቅቕ ናይ ሞትን ሕየትን ገይሩ ዘሎ እዚ መዋቕር እዚ ህዝቢ ትግራይ መብዛሕትኡ ከይፈለጦ ብውሽጢ ውሕዳት ዝፈልጥዎ መዋቕር ካብ 67 ዓመተ ምህረት ጀሚሩ እየ ዝብል ኣነ ዝተዘርግሐ እዩ ብዝተፈላለየ መንገዲ ተፈላለዩ ሊትሬቸራት ኣብ ከባቢኹም ዘለዉ ተጋደልቲ ብታሪክ ዝፍለጡ ብህይወት ዘየለዉ ተጋደልቲ ዘሕለፍዎ ኩነታት ኢንተርቪው ጌርኩም ኣናላይዝ ግበርዎ ካብዚ ወፃእ እንተኮይኑ ዲቤት ክንገብር እቲ መላኽን ድሑርን ጉጅለ ስልጣኑ ንዘላዓለም ንምጽናዕ ዘርአው ስርወ መንግስቲ የየለ ዘለኹ ኣነ ሲዶ ሶሎሞኒክ ዳይናስቲ ኣብ ናይ ሽሕን ገለን ካድረ ዝተኣከበሉ እውን ዝተዛረብኮ እዩ እታ ናይ መወዳእታ ክንወፅእ ካብቲ ናይ ካድረ ኣኼባ እውን ዝተዛረብኳ እዚኣ እያ ዝሓዘ ብሰለስተ ዓንኬላት ዝግለጽ ዝኽእል መሓውር ክግለጽ ዝኽእል መሓውር ዘርጊሑ ንዓሰርታት ዓመታት እናሰርሐሉ መጺኡን ይርከብን እዚ ስልታዊ መዋቕር ንስልጣን እቲ ጉጅለ ከጠናኽር ንህዝባዊ ተሳትፎን ዲሞክራሲያዊ ስርዓትን ድማ ኣዳኺምዎ ኣብ ሓደጋ ኣእትይዎ ይርከብ እቲ ብጫ ኣስኳል ናይቲ መሓውር ማእኸል መሪሕነት ዝበልክዎ ንዝኾነ ቁሸት ወይ ከባቢ ዘይውክል ንትግራይ ብዘይምጥን ደረጃ ስልጣን ህዝቢ ትግራይ ኣብ ኢድ ሓደ ስድራ ዘእተወ መሪሕ ቤተሰብ እዚ ንዘላዓለም ክነብር እንተተኪኡ እውን ደቁ ክትክእ ካሊእ ክትካእ ዘይደሊ ኣስኳል እዩ እቲ ካልኣይ ሌየር ቤተሰባዊ ምትእስሳር ኤክስተንድድ ፋሚሊ
أملا تجرين كلهم منجستاون زي منجستاون محاوراتن تزرق حيزي إذا منجستنا هنا أيو بزبل عورة تحساسبا نتما أخل ذكر أخلن روحوا إذا خبرن كوينو إذن مقبار دما كل عينة واقع نخفل استدالوه حدا جني عن كلي نعرسو أب كبرتات تجري مالتون تراجع من تكملهم سمعت النت هاي مانوت صنعات ناديتات كبري ناياتات كبري حاد النت وزت زبحالو أبزيهم تحاويو زنبر بشي مزيمون بقت النت يشكتن يعفن وزيتو كافتس قال زبأسه حدا جنيا إلى زعمت كوي أما لا تقرأ يزله أو كل مستراكشراتنا يتقرأون يزله من محدراوي يكون برايفت كبيد صراح يزدلي زين عم مسمر المئتها كم هاجرون خحسب كم تقرأي كم زخانة تقرأي خحسب نمقبار كبيد صراح يزدلي نتي أسقال المحلاو كل عينة واقع خفض دلي ولا مسواتون سمعت الناس ذي كونس مسواتون كون ون زوسني السكان تقريو وتسقال كأصل زدلي بو درجة زوفي الثالثة عن كيلجن صقعتني تربحي عن كيليو مس سرعة تصقعها من بار يكاليو يلو زعمنيزي روحو طرح زريئي قندما لوت انت مس زمص حيلي نمطباق دلو زخونه صقعتني حيل كوينو نقصالنا سرعه تدحور غجله ترغم زلو واغا خفل دلو زي كوناي زي ناتنا صقاو زي زلو لوت نخيمص ديمقراسياو محدران خيهلو فتح نخيهلو شاو كندو زغبر يكون زغورو صعري يولو نوتال نخهلو زغورو صعرو نيولو تنا أساقن مثل سعر زقصليو نتنا يلوطي أكايداون نوفوتي تقم لوط مسمصاخا نوفوتي تقم يدحر وزي زبحال واغا خفيلكا زمص ناي سرعه لوطي جن ايواسا نااتون محلاون واغا يخفل ازيا تا وانا ناي ميت خستاينا اتخوني للحسب مقصار قطبان بتان زيغاتاتن زملكت حدا بعل هبتنا جهوز تتحازي بزغجله انت فقدلو زنقد زنبر انت قددو زغبر نو زيبل بعل هفتي اذا لنا اوزي افتنا مጨረሻ አንከል ዘለሎ أفتون كالوت أفتخلوا عنكل زلون ولا أفتخلوا عنكل زلو دسنا ولا زجبري أفتو ما جرش عنكل زلو جن تجديدو زجبري جن يحتتن منهم جبري لذين قاعد يتجري جهات تحيد زلو مبتان عمدات تان بوليتيكان بسنكي إذا أتاونت عزز سراويت نايتجري بوليتيكاون دحنا تاون عامي ناتبتاتنا مسيو حزونا مبتان يزلو سدت مهران مناسين بسانكيتي زولو ناي كوينات سقات وي كالكوليت غيرو وي انت غورو فحفح يمزول زولو قالوا مسقيو يفلطيو يخيديو بلان غيرو تسليطو معناتي وزحتيو جن بفنو منغدي فقدو ناي هيوت واغا زخفلو لنالو يبتنلا تخوينات كم مصلاي هيوت مخفال زي ترف تخوينات تزامنلو نيرو اب تግራይ مخونه نيرو ስለዚህ ያምነሉ ግን ንስዑድ ኸድተለው እና መንገድ በባህር ተጠልቅ ኸዲዩ ይፈልጥዩ ግን ነዚኦም ኢለ ዋጋ ከፍል ኣብ ባሕር ተጠልቅ ይሕሸን ይኸይድ ዘሎ ኣብ አዲስ አበባ ንረአ ለና محدر السانه من سيك እንደين ክግበር ዝግበኦ ነገር ክግበር ስለ ዘሎ ክንማይጽ ስለ ዘለና ትይሾ ዝልዓ ዘሎ ካሊ ብሄራዊ ሃላዋትና ኣብ ሕቶ ኣትዩ እዚ ኹነታት እዚ ቀጻልነት ህዝቢ ትግራይ كم بهر أب عبي سقات يودق ذله
እንታይ ይኸውን ኩናት ተተወልዑ ብዙኾነ መንገዲ ክሻውሎምስ ተንገዳጊና ዝኾነ ነገር ተገይሩ ተናእሰ ከም ህዝብ ኒአና ንብለሉ ድምፅ ኣለና እዩ ጽባሕ ግን ከመ ኣድያትኩም ኩናት ተተወልዑ ምኽንያቱ እቲ ኩናት ታይ ዓይነት ባህሪ ክህልዎ ይኽእል ታይ ዓይነት ቅርፂ ክሕዝ ይኽእል ስለ ዘይፍለጥ ፕሬዲክተብል ስለ ዘይኮነ ህዝብ ብሄራዊ ሃለዋትና እውን ኣብ ሕቶ ኤግዚስት ክንገብር ዲና ከም ህዝቢ ዝብል ቀጻሊ ሕቶ እዩ ዞባዊ ስጋኣት ድሕንነት ኣብ ትግራይ ዘሎ ሁሉ ኩነታት ንኢትዮጵያ ዞባ ቀርኒ ኣፍሪካን ዓለም ለኸ ማሕበረሰብን ከይተረፈ ንተጋሩ ጥራሕ ኣይኮነን ነቲ ሃገር እውን ነቲ ዞባ እውን ናይ ድሕንነት ስጋኣት ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ብግዚኡ ከምታ ዓንቶ ዝበልኮ ከምታ በለስ ብግዚኡ ብውሕሉል መንገዲ ክእለት ዘይተኻኢሉ ምትዕርራይ ተዘይተገይሩሉ ሪፐርከሽኑ ከቢድ እዩ ይኸውን እንታይ ዝግበር ዘሎ ናይ ልኡላውነት ሽርሒ ይገብር ኣሎ ትጉጅለ ክመሓዘዮም ምስ ዘይግብኦ ማለት ከም ህዝቢ ትግራይ እንተሓሲብናይስ ኣብዚ እዋን እዚ ምንም ክንመሓዘዮም ምስ ዘይንኽእል ኣካላት ይመሓዘ ኣሎ ምስ ሻዕብያ ገለ ጥራሕ ኣይኮነን ኣብ ቀረባ ብኣፍ ኪዳና ኣመነ ዝተዘረበ ነገር ሰሚዕኹም ኢኹም ኪዳና ኣመነ ኣይኮነን ተዛሪቡ ኣብ ኪዳና ኣመነ ሓዲሮም ዝዛረቡ መናፍስት ኣለዉ ምስ አልሸባብ ህዝቢ ትግራይ አልሸባብ ናይ ህዝቢ ትግራይ ፓርትነር ገይሮም ዝቆፅሩ ሰባት እዮም መፅዮምና and for the last 50 years ኣብ ቃልሲ ህዝቢ ትግራይ ቁልፊ ዝበሃሉ ሰባት ዘለውዎ ዝነበርዎ ውድብ ተኣምር እዩ ሓደ ግዜ እኮ ክትቃለስ እውን ትትቃለሱ ኣካል ሞዴል ተሰርሐሉ ኢኻ ከመይ ዝበለ እዩ ጥንካሬኡ እንታይ እዩ ድኽመቱ እንታይ እዩ ገለልካ ንማዕልካ ተዳሉ ኢኻ ዞም ሰባት እዚኦም እኮ በየናይ ሞዴል ከም ተቐምጦም መፀገምቲ እኮ እዮም ከመይ ጌርና ኢና ክንቃለሶም እውን ዘፀግሙልና ንባዕሎም ዘይምህላዎም ጠፋእቲ ምዃኖም ጥራሕ ኣይኮነን እንተየጥፍኡ ክንቃለሶም ምእንትስ በየናይ ቅርፂ ካራክተራይዝ ንጎሮም እንታይ ዓይነት ፖለቲካል ኢንቲቲ እዮም እዚኦም ኢልካ ንኸተቕምጦም ዘፀግሙ እዮም ትማለ ዝኩሉ ታሪክ ዝሰርሐ ህዝቢ ትግራይ አልሸባብ ሪጂናል ሓደጋ ብዘይኸውን መንገዲ ኣብዚ በዓል ጀነራል ሳሙራን ዝተገበረ ዋጋ ንምክሐሉ ቀጠና ኣረጋጊዕና ኢልና ሰላም መኽበርቲ ነርና ኢልና ከመ ኣፍሪካ ኩርዓት ኮይና መከላከያ ሰራዊት ናይ ኢትዮጵያ ናይ ህዝቢ ትግራይ እውን ናይ ሃገር ኣካል ጌርና ኣብ ንዛረበሉ ግዜ እኮ እዚ እኮ ነይሩ ንዚ ታሪክ እዚ እንታይ ንብሎ ኣለና ማለት እዩ ሕዚ እንታይ ይብልዎ ኣለዉ እዞም ሰባት እዚኦም ንሕና ይበልና እንታይ ኣንኩሉ ካብኡ ተመሊሶም ኢትዮጵያ ከመሓድሩ እዮም ደልዩ ምስ አልሸባብ ፓርትነር ገይሮም ኢትዮጵያ ከመሓድሩ እዮም ደልዩ ምስ ናይ የመን እንታይ እዩ ዝበሃል ሑቲ እንታይ እዮም ክፈጥሩ ሓሱ ዘለዉ እዚ ብኺዳና ኣመነ ጥራሕ ዝግለጽ ኣይኮነን ኤቭሪባዲ ዋላብዚ ዓዲ ዘሎ ኣካል እውን ትኩረት ክገብረሉ እዩ ዝግባእ ስለዚ ተንሕና ንግምቶ ኣናላይዝ ጌርና ገለ መለ ከምዚ ሪጂናል ስጋኣት እዮም ገለ ንብሎ ግምት ጥራሕ ኣይኮነን ፕራክቲስ እዩ ማለት እዩ ፕራክቲስ እዩ ሻዕብያ ጥራሕ ኢልና ኣይንሓልፉ ትግራይ ከም ማእኸል ግጭት ምግባር እዚት ዓንቶ ዝበልኮ ከም ህዝቢ ቀጻልነትና ኣብ ሓደጋ ዝእቱ ንሓዋሩ ህዝቢ ትግራይ ኢልና ንኸይንዛረብ ጠጠው ኢልና ዘግብር ከም ኩርዳውያን ተበታቲና ክንተርፍ ውፅኢቱ እሱ ክኾን ዝኽእል ግጭት ይኽፍጠር እንድሕር ተጀሚሩ ኣብ ትግራይ ማለት እዩ ንኢትዮጵያ እውን በቲ ዝበልክዎ መንፅር ዓብዪ ሓደጋ ስለ ዝኾኑ እዚ ጉጅለ መልክዕ ክሕዝ ኣለዎ ማለት እዩ ተስፋ መድሓን ትግራይ ዝፈጠሩ ውዳበታት ናብ ተስፋ ክምልሰኩም
نزا حدغኛ ናይ ጥፋት ጉጅለ ከዓክቱ ዝኽእሉ ዓምታት ሓደ ናይ ብፖለቲካው ብሰላማዊ ፖለቲካው ምንቅስቃስ መዳዩ ናይ ለውጥ ምንቅስቃሳት አለው አፍቲ ለሙከሩ ነገራት አለው ና ደለይት ለውጥ ምንቅስቃስ ዝባሃለልና ተበግሶ ሰላም ትግራይ ዝባሃለልና ፖለቲካው ውድዋት ከም ዘለዎ ማለት እዩ ካሊ ማሕበሩን ክሊ ይኽእል እዚኦም ከመይ ጌርና ናብ ሓደ ዓቅሚ ምጽና ትግራይ ሰላማን ክትራግጽ ጥራሕ ብኑኡሱ ቢዮን ዛት ናብ መረጻ ናብ ገለንታ አቲና ብዙሕ ሽግር ስለዘይህሉ ግን ዕድል ዲሞክራሲያዊ ኤክሰርሳይዝ ናብ ንቡር ተመሊሱ ናብ ንቡር ማለተይ ናብቱ ዝነበረ ልምምድ ማለተይ እምበር ተዝነበረ ሙሉእ ዲሞክራሲ ማለተይ ይኮንኩን ግን ዝሐሸ ወላ ናብኡ ተመሊስናስ ንቅድሚት ንምርአይ ክጠመና ስለዝኾነ ዲሞክራሲያዊ ኤክሰርሳይዝ ኣብ ትግራይ እውን ዝጅመረሉ ኩነታት ንምፍጣር እዞም ኣካላት እዚኦም ካልኦት ዝውሰኹ እንተልዮም እውን ምቹ ኩነታት ክፈጥሩ ይኽእሉ እዮም ኢልና ንሓስብ ሰዓት እናረኣ 34 ደቂቃ የገሚተ ነይረ ክንደይ ኮይና نقروكي نودع خير كالي عطوق ناي سلام حيل لنا عطوق الكان ناي سلام حيلي بحال كتولو تخليهم مكلاكيا سراويتون ناي سلام حيلي باي ذا واي تعطوق اب تግራይ ዝፍጠር ተخሲ ምኽንያት ሕድሕድ ኩናት ክኸውን ብዘኽእል ኣገባብ ስለ ዝኾነ ኣብዚ ይዋሳእን ኢሉ ይወፅዩ ናብዚ ሞቾ ተጸጊዑ ኣብ ጫፍ ወሰናወሰን ትግራይ ይኹን ኣብ ዓፋር ይኹን ኣብ ጸለምቲ ይኹን ተንቤን ገጽ ዘሎ ኣብ ትግራይ ንህዝቢ ትግራይ ዋላ ነተው ዘሎ مستوجله نجزيو من مرض سينو مساعتهم زلون ختكوس يبلين بتخصص مع عرار نجار يبلنان حزب صري كله لا بوليتيكا وريدي بوليتيكا ومفتحي زلينا إنه زأمناي زخالت أونجو حيزو هيك على طرحو صقيو عتق حيلي باي ذا واي كافتي افتو بوليتيكال نبرنا ናብ አዲስ አበባ ናብ ገለዝ መጻና ሰባት ንላዕሊ ምኽንያት ናይ ግጭት ከይንኸቡን ኢልና ዝመጻና ሓይሊ ንላዕሊ ክድነቕ ዝግበኦ እሱ ምስ ዓቕሙ እያ ንሕናማ ዘረባ ጥራሕና ኣፊና ሒዝና መጺና ክገብሮ ዝኽእል ነገር ብውልቁ ተዝሓስብ ነይርዎ ኣይግባእን ትግራይ ንመን ክትኩስ ኢሉ ይወፅዩ ዝለዓለ ዋጋ ክወሃብ ዝግባእ ክትጠናኸር እውን ዝግባእ እዚኦም ተስፋታት ናይ ትግራይም እዚ ናይ ሰላም ሓይሊ ለውጢ እንተሰሊጡናስ ሽዑ ዝጥለብ ናይ ሴኩሪቲ ቫኪዩም ክመልእ ተባሂሉ ትጽቢት ትግበር ማለት እዩ ቶም ካልኦት ናይ ሰላማዊ ፖለቲካዊ ምንቅስቃሳት ፖለቲካዊ ስርዓት أمبتشاو كحجزوا كله كماي نسجاجر كماي ساتافن قرر خلي نجار أوزياتنا نتأرنمنا نتأكلنا نحد عقمنا مثلا هنكيد جبنا زبل ما لقتنا من محل فيه استراتيجي كون سلطان مواقعات زملكت استراتيجين سلطن راح إلى خفيف يزلهم استراتيجي كون مواقع بعلامة درجة سرعتها ولو بمقبار بمرصان اب زقوم سرعه منግስት مسغار زي استراتيجي ناي ابزي متعراي محدره تحزلو محدره معرر له غزياو محدر زبال كشاب تحتي طلع الكابينه راح يكونن الكابينه كم حدا خصاي تقمط له حقفنا يسغغر كابينه خللو محدره خنل تلنا غير شاب طابيا زلو اساتف بزخونه منገدهم معرر خللو نسغغر بزخو قال عوي تاع عنتو زولكو ما خلاي عنكل
كفرس الله تحدقني عنك مفرس محاور بجلة دحرت نتوم أبزوري حادث دا استهانسوا عنكلات روحة بمفرس ببركو كلهم كفالات محاولة سب زساتف تكالا والسارحان تحتاتنت بزلو أقباب تمحاور متكا يدلي إذا أسايمنت زي بقال لي يسرحن معت نقر يزليو مفلاي منقسن والدبن يو هابت حزبي سراح ساعات ناي منقستي نبرات منقستي نودواوي سراحة تخيوعل حقاو قيدي مقمات يقدس كاو ناي سققر بيت مخري اللي ناي أفتو أولنا هالناس تمو هاخرا نقر نيرو السو بزمع على درجة نتسققر بزمت المنقدم متياش حزون أدلاي اكسرسايز كنقبر سلاز قبا كنا ذكال دمس تاتكو كل الله ولا حزبي يدوس أي مرض نتسققر كبهال وكلاي بزخنا أقباب لك أخم تجزيهم محدار أفتو بيت مخرون نتجزيهم محدار ماليش زقوا عصر أكل كل سوز الله حذف النوي الدورة ده زوسنا ماني حطه ثم تنجز حظو ثم دا حاولت تزي كوينهم من كحطه حذف حطت فعل مود الدورة ده أي خير تقول جلون نروحوا خذ لي حتى زغل نبر نهزب لي يكون سلازي كبيت مخر وصع كالي زرق مسرحون سلازي لا جيزاو بيت مخرون كتاش أقداس يخون في تسجر مالتي سلتها مواصفاتنا مفتوحات هذا ستان دحنا نتنزم الكاتي نايتقرأ هذا جا قرف ندحر كوينو أتي ناي تجري ناي سلام حيل زبالة TPF نأز يوم وسنت تلقطات كوا فرق الله وسنت تلقطات مالت حزون تقصي كنا أفتو ما يعلقون جن تلقطات كله وين كله حق من قصاو بزخنا أجواب أو رؤو أم عراريها سمريت مهابي تجري زد لياس تارلو بحق من قص فلت هذا تحيلي يدلعي ناي فدرال حق منقستي ناي كل الحق منقستي بزو فوق له السارحة حقاو مواقر حيزم ناي تقراي ناي سيكوريتي فاكيوم كمالقو مقبار مالتي بزمن قدي خساخة عند حركوينو TPF متنخار يدلي وزي مالت تزل عقمون عرقها مهنات يدلي كافتي اتوجل جهو حيزو وزلو TDF اون انا فرسنا وزي كسنبر مقبار اقداسي وزي ناتي كتصالو قوامون شاب تግራይ لوط زمص كلته بوتي كان كان يصط حيلي زمص لوط يله ناب حدي يكون الله او مخان بناتي ريتو ايمرص TDF تطناخيرو قصلا يكون كنت دليانا DDR زدلو DDR كوصلو عقم زلو ناي تግራይ ناي قصال ناي تعام خوينو قصل زغبا لا TPF كصنبر الله اخول سلطنا هو هالله كوادد كخل الله وزي وتهدراو حساب يكون كن امباكت وزي زقرب زلو انا برسبكتيفي تግራይ سلام كتكون دحر كوينا تعامل نسو سدد لخاب زبلي موفار يكوننا نقبر زلنا كلنا يصط حقف مكل خالزبل اجرا من قد يحزل عليه سلازخونكو بTPF متنخرب بيلكا زفصم سلازخنا سنه لبناوي حويتن سغر فتحن مكياد وعلى بريتوريا بملو اختبار الله تخشى حز تخيده ابريشيت ناغبركا تمو دنغايو نقفكا تزي تغبر خغبر مغبار اقداسيو اوزي قصر حدا خرا زلو الى زامنو بزح غيزون ابو الدراش زلت ساتافون زارولو ناي تمزابلت مملاس قدم خنت بزيدليو اغباب قلطفكا خفصم الله وزبي تمزابلت مملاس مسمريه تتحسكا مستناي تغجله محاور مملاس تتحسكا زغبر قصالنا زلو ناي تمزابلتنا سقاي كمون سدتياتون لو ططاو كبللو نزيوم سبعاوي ملكع طرح عميتكا سبعاوي ملكع خاخم لسلوم ريهابيليتيت غبرلوم مس حزبهم كصمبرلوم نور ناورا خجمرو خللوم خالي يولو بمنغستاو منغدي زركو غلغالوتات حق منغستاو مسلم سلازو خنا خرخولوم تمرت طعينا
كال يوز بعضله وزيك جبر الله بريتوريا مفصام جن وزي طرح يكون كالي ببنا على المسرع نخدوه مالتي ملو فصام لنا جن ندلي سنة البنا وحويت زملكت أو كم حزبي أنا تودينا بزخفة استودوا سكشنات كلنا أيام تمازال تقنبل نخل دك أنا استيقن بالنخل هسعانات قدعات أكل كنبل نخلينا جن كم حزبه ولا تتأكدنا فحنا مأسرة هيجبرنا ببتانكو نايزو نجار زي وصيت زي مخانو ورقص أيها تيكونا تقرأي تمليسو بسلام بيتسوو قونيو دستان تليو تخافيلو حزن تليو أب حزن تخافيلو خنبر زي دل تقرأي الله زي أنا مقبار حدا خوين كاتت أنا خير كام خات تدليا أب الدراسات ناقن تبداتينا أنا وصزرنا سلازم الصل خينا استوس جبرنا زخنا نجار تربشنا نجار نيا مالتي نهي قدنا حدا خوين كام ملاس زدلينا مخانو زرس نجار بس إحنا الله سوميات تزنعوا بزح نجار منجارنا يخون السنة مقارون أي كألنا سوميانا خنصوعون أي كألنا سلازي سنة ربنا وحويت كم حزب يد لنا قدام نزل اليوم سكشنات قلنا لهم نايس غير فتحي هجراو طرح يكون عالم لخاو نايس غير فتحات ناي فتح مسارحات اللو يم بفولي ديماند نغورو نغرتو لي ناون محتاتي كاليو ግን ካፍተ መገደስ ነጥታት ሓደ ናይ ስግግር ፍትሒ ማለት እዩ ቁጣው ስጉምታት ዝምልከት ካብ ብዝበዛ ናብ ፍትሓው ክፍፍል ሃፍቲ ዘሰጋግር አንፈት ክንከተለለና ፍትሓዊ አጠቃቅማን ዋንነትን ሃፍቲ መሬት ማዕድን በጀት ወዘተ ተዝግበር ዘሎ ሁሉ አሪምካ ካብ በሓታይነት ሓደ ጉጅለ አውፂኻ ናብ ህዝብ ምምላስ محدرو سرعة كزلوا من قدي نبتغبار مغيار يدلي مالتي تقراي ناي كله يا ببعاء مختكم زقبا ببعاء مختكمي كم تقراوي يزوص صحها هو صح الله بس عرخا بزركب وددر فتحاو تقورو بوددر يركب كم تقراوي بزركب هفتخا عندنا كل تقراوي بمعرخ الرأى نعمنت مريت منبري جلس بحاله بور الدرزر كوها في اللودي مملاس استزرف هافتي حزب منجستن بشم كبرتات تجراي استبزبزوا معاتهم قالوا زورورنا كم زلوا خوين توم زي تجارو زورورنا هم زلوا خوين أبع لفتو تجراي وش تجن بسم كبرتات تجراي بسم تجادلتي كندينا جريو تغيرو تاواج ابقروا غزي بدنبزي زوصه نتغادلاي زوصحو ነገር ريخون وانت خوينكم بمخنيات مقدالو كشاب حزي زرخوا عسبته زي هاليو يزبل نعمت مريت ندعر كوينو بمخنيات مقدالو ابز حلفه 50 عامت كاب استغادلو ولا خوينو مالتي بمخنيات مقدالو حرج يستوهيو دغامي اي وهاوي يزبل كان 10 غزي وصدنيو بزي تغادلو دقم احواتهم كيتر انفستمنت ناتو حاله زوهاب حزن اي تحراساي مريت اديو توصرا هذي باك خغبرو زغبوم ነገር ነው ናም ህዝብኩም ለሱ ዝግቦም ሀፍታት አለውና ናም መንግስትኩም ለሱ ዝግቦም ናይ መንግስት ሀፍታት ነው ኣብ ቀርባ ጊዜ ይኹም ናይ መንግስት ቢሮታት ዘለውዎ ናይ መንግስት አባይቲ ኣብ መቀለ ዘሎ ንጨረታ ውጽኦም ነው وزي خي ترى فايز قبل ذلك داقم هنسات ياو عبي بلان عبي نهافت متخاب ركب زتقلب بيننا نقورون زي كنا جن تقولات قبر يقبامات دبلوماسي اوشت ايثيوبيا يكون ايثيوبيا مسكالوت ابت تقورو دبلوماسي او ركبات ناي تغارو بصحيت بزرق منقدي قديتاون سلازلنا مسل طرح يكون زلنا ابي اثيوبيا ابركتو مغبارس مسلنا محتات عار نغري قديتانا وني كما هاجرنا تقبلنا واغا زخفلنا عد سلازخنا تاريخاوي واغاوني تخفيلوا ناي حصير غزي غزا عم طرح يكون كم زفلط
ስለዚህ ግዴታና ምፍጻም ውን አለው ወይ ተመሰልና ምሕታት ከም ዘሎ ኮይኑ ስለዚህ ኣብ ዲፕሎማሲያዊ መዋቅሩን ትግራዋይ ናውዓሉ ብጽሒት ክወስድ ክኽእል ኣሎ ማለት እዩ ላዕላውነት ምኽባር ክንሰርሕ ኣለና ንትግራይ ፐርፐዝ ከዓ ብፍላይ ዲያስፖራ ኣብ ዝኾነ እዋን ጠንካራ ውዳበ ዝነበሮ በቲ ዝነበረ ፕሮፓጋንዳ ኣሚንና ዘወፈርናዮ ኩናት ጠንካራ ውዳበ ነይሩ ብድሕሪኡ ግን ንምንታይ ከም ዝተበተነ መን ከም ዝበተኖ እንታይ ከም ዝኾነ ካርና ዓዊልና ነውግዕሉ ነገር ኣይኮነን ዝነገር እዚ ንምንታይ ኢና ቱ ዲያስፖራ ሴክሽን ገዲፍና ኣይፍለጥ ተስተገበረ ንመኸተ ተባሂሉ ዝተዋፈረ ማዓታፍቲ ዝተኣከበ ዘይምውራዱ ሓደ ምኽንያት ክኾን ክእል ኦዲት ዘይምግባሩ ሓደ ነገር ክኾን መኸተይ ንግምግምን ስለ ዝኽእል ግን ከእዙይ ንምግባር ንኽግምገም ወይ ንሕቶ ንኽተቐርብ ክውደብ ደይነበሮን ትውዳብኡ ክፅል ደይነበሮን ዲያስፖራ ኢልካ ብተሓትት ዝኾነ ዝበተኖ ኣካል ደይህሉ መን ከይኽእርንዎ ዘሎ ቸክ ክግበር ክኽእል ኣሎ ማለት ግን ክንወፍረሉ ኣለና ማለት እዩ ውሽጣዊ ዲፕሎማሲ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ይኹን ኣብ ተጋሩ ነባዕልና እውን ብልሰኸነ ፖለቲካዊ ኣግባብ ክንከይድ ይግባእ ማለት እዩ ካልእ ተን መዋቕራትና ሓዚ ናይ ሰላም ምንቅስቃሳት ንፈጥረን ዘለና ጥንክር ኢልና እንድሕር ወፊርና ኮይና ተፈላጥነት ክረኽባ ክንገብር ንኽእል ኢና ሕጋዊ ይኹን ብናይ ኮሚኒኬሽን ኣገባብ ይኹን ፍሉጣት ጌርና ሰብ ኩሉ ኣብኣተን ክወፍር ምግባር ማለት እዩ ተኸታታልን ዝተናበበን ህዝባዊ ናይ ለውጢ ማዕበል የድልየና እዩ ንትግራይ ካብ ቀውሲ ንምድሓን ነቲ ድሑር ጉጅለ ብህዝባዊ ናይ ተቃውሞ ማዕበል ብሰላማዊ ኣግባብ ንምውጋድ እዞም ዝስዕቡ ስልታዊ ስጉምታት ኣድለይቲ እዮም ኢላ ኣሚነ ኣለኹ ኣነ ያው ስኻትኩም በብኸባቢኡ ካብ ትፅሕፍዎ ገለመለ ዝረኣኽዎ እዩ የድሊ እዩ ኢለ ስለ ዝኣመንኩ እዩ ምውጋድን ሰላማውን ሓቢሮም ይኸዱ ዶ ብደንቢ ክዘራርብ ይኽእል እዩ ካብ እንግዳዕ ህዝቢ ክወርድ ኣለዎ ንምባል እዩ ካልእ ኣይኮነን እቲ ውስታይ ክገልስ ኣለዎ እዩ ካልእ ደፊኒሽን ኣይኮንኩን ኣብዚ ሂበዮ ስለዚ እንድሕር እዙይ ክንገብር ኮይና ናይ ለውጢ መሓውር ክንውድብ ኣለና ክሳብ ቁሸት ብክልል ደረጃ ዝመራሕ ክእል ኣሎ በብብርኩ ከዓ ክሳብ ቁሸት ዞባ ወረዳ ጣብያ ቁሸት ናይ ለውጢ ናይ ሰላም መሓውር ክንውድብ ክንክእል ኣለና ነዚ ክበሃል ዘድሊ ኩሉ ክግበር ክኽእል ኣሎ ሃፍቲ ሞቢላይዝ ክንገብር እኒአና ክነንቅሕ ኣለና ስትራክቸር ክንፈጥረሉ ክንክእል ኣለና ፋይናንስ ክግበር ክኽእል ኣሎ ዝብል እዩ እዚ ንምግባር እንታይ ኢና ኮይና ዳ ክሻሕ ዘይገበርና ፍቲ ዝፍጠር ዘሎ ምንቅስቃሳት እናሃለወ ንብል ኣለና ኣይ ዶንት ኖ ትረስት ደሲኡን ይኸውን ከምዚ ዓይነት ክንገብር ከጎልብተና ዝኽእል ኣካል እክብ ኢልናስ ቁም ነገር ንሰርሕ ምዃንና ክነርኢ ስለ ዘይከኣልና ዶ ይኸውን ትዝድግፍ ናይ ባዕልና ይኹን ዋላ ፌደራል መንግስቲ ይኹን ካልእ ኢቨን ዲፕሎማቲክ ኮሚኒቲ ካልእ መፍትሒ ስለ ዘይረአየና እዩ ካብኡ ብመለስ ዘሎ ኩናት ስለ ዝኾነ እዩ ስለዚ ክንድገፍ ምንታን ክንጥንክር ኣለና ማለት እዩ ግንባር ቀደምነት ኣብዚ ናይ ምሁራንን መናእሰይን ወሳንነት ኣለዎ ብዓብዩ ከዓ እዚ ክንገብር ተወዳድባ እንድሕር ጠናኺርና ኮይና ብደንቢ ፕላን ጌርና እንድሕር ኣቲናዮ ተሓድነት እውን ብኡ ክመፅእ እዩ ሓድነት ምጥንኻር እውን ብደንቢ ክንሰርሕ ኣለና ትኩረቱ ኩሉ ኣብ ምድሓን ትግራይ ይኸውን ካልእ ፖለቲካዊ ይኹን ውልቃዊ ኣጀንዳ ንጎኒ ገዲፍና ኣብቲ ከም ህዝቢ ዘቐፅለና ጉዳይ ጥራሕ ትኩረት ንገብር ካልእ ጠለባትና ንጎኒ ንገድፍ ክማልኡ ብዝግብኡሉ እናማልእና ክንከይድ ንኽእል ኢና ውድባዊ ይኹን ካልእ ይኹን ኣብ ናይ ትግራይ ሰላም ምውሓስ ግን ሓቢርና ክንወፍር ኣለና ማለት እዩ ድሕሪ ስግግር ኣነ ስኢለት እዋናዊ ኩነታት ኣናላይዝ ገይረ መፍትሒ ኣሚጠ ከይደ ኣለኹ ባህግና እንታይ እዩ ኣብ ባህግና እውን ንዘራረብ ብስሩ ካብ ህላወ ብሄራዊ ህላወ ሓሊፉ ምስ ሃለና ክንገብሮ ዝግበአና እውን እናሓሰብና ክኾነ ኣለዎ ተቓልሲ ምስ ሃለና ክንገብሮ ዝግበአና ዘይሓሰብና ነቲ ሕዝቢ ንገብሮ ቃልሲ እውን ሞመንተም ኣይህልዎን ጉልበት ክህልወና እንተ ኮይኑ ናይ መንፈስ ጉልበት ፅባሕ እንታይ ክንከውን ከም እንደሊ እውን እናሓሰብና ተዝኸውን እዩ ፅቡቕ ሓደ ሰላም እዩ ሰላም ውሑስ ቀፃሊ ዝኾነ ሰላም ክንረጋግፅ ክንብህግ ኣለና ማለት እዩ ካልእ ዲሞክራሲያዊ ስርዓት ዝሰፈነሉ ህዝቢ ክንገብሮ ኣለና ናብኡ ክነእትወ ኣለና እቲ ህዝቢ ንኡ ዋጋ ከፊሉ ስለ ዝኾነ ብዙሕ ዋጋ እዩ ከፊሉ ብፍላይ እቲ ናይ ቀረባ ግዜ ቃልሲ ስፔሲፊካሊ ነዚ ዕላማ እዚ ዋጋ ዝተኸፈለ እዩ
ካልኦት ዕላማታት ኣይነበሩ ማለት ይኮን ስፔሲፊካሊ ግን ነዚ ቦልድ ኮይኑ ዝወጽ ዕላማ እዩ ዋጋ ተኸፊሉ ህዝብ ዝመረጾ ማሕደር ብማዕረ ክረአ ድምጹ ክስማዕ ብዝብል قوامው መሰል ያው ሕገ መንግስታዊ መሰሉ ክልላዊ ይኹን ሃገራዊ መሰሉ ትኽበር ምግባር እዩ ናይ ተመዛበልትን ግዛኣታዊ ሓድነትን ምምላስ ገገሊኦም ሕዝ ጅምሮ ገገሊኦም ብቀስታ ዝኸዱ ክህሉ ስለ ዝኽእሉ ግን እዚ ውሕስ ጌርና ትግራይ ናብ ዝነበረቶ ምስተመለሰት ግን ዝወለጹ ዓቕምታት ከዓ ፈጢራ ተቕጽበሉ ኩነታት ክንፈጥር ክንክእል ኣለና ዝብል ዓንድታት رأي ንምርጋጽ እንታይ ዓንድታት ክህልውና ኣለዎም ዝብል ሓደ ትካላት ክንሃንጽ ኣለና ካብ ዘዳራሽ እዚ ክንጅምር ይግባእ ዘዳራሽ እዚ ዝፈጥሮ ትካል ክህሉ ኣሎ ወይ ኣብ ዝተፈጠሩ ትካላት ክዓስል ኣሎ ትክክል እዮም ኢሉ ተኣሚኑ ንሓዋር እውን ግን ብትካል ብፍርድ ቤት ዝዳነ ዜጋ ክህልወና ክእል ኣሎ ብውድድር ስራሕ ዝሕዝ ዜጋ ክህልወና ክእል ኣሎ ፕሮዳክቲቭ ዝኾኑ ናይ ልምዓት ማሕበራት ዝተክል ዜጋ ክህልወና ክእል ኣሎ ስለዚ ትካላውነት ኣገዳሲ ኣብ ትካላውነት ውሽጢ መትከል እውን ኣሎ ኣብ መትከል ዝኣምን ብመትከል ዝከራኸር ብርትዒ ዝርትዕን ዝረትዕን ዜጋ ክህልወና ክእል ኣሎ ካብ ትካላውነት ዝምንጭ ነፃ መድረኽ ያው ዲሞክራሲያዊ ፖለቲካዊ ሃዋሁ ምፍጣር እዩ محزنت سبسنا يكون مسكال أو تثبتات كاو يتبع وصاو أو يتبع وش تزلوا راح يكون فلتة النقدن يا أبو فلتة زمن راح نقدي بنقدي زدقوم فلتة كله ناخذ الله سلوط منجستي راح يكون نيتون كخون الله كلين كخون الله كاب بس بزاينت زوجة ህዝብ ከመሓድር ሓላፍነት ዝወሰደ ትካል ዝኾነ መንግስቲ ወይ ስርዓት ምህናጽ ካው ፍትሓው ክፍፍል ሃፍቲ እዩ ተዓንቶ ዝወልኮ ስለ ዝኾነ ኣብ መወዳእታ ናይ መወዳእታ ስላይደ ይመስለኒ መዘኻኸሪ ጻውዒት የኢልያ ነይረ እዚኣ ግን መዘኻኸሪ ሓዝን ወፍሮ ነገር ጽባሕ ንወፍሮ ነገር ምህላው ዘይምህላው ርግፀኛ ስለዘይኮንኩ መዘኻኸሪ የኢልያ ትግራይ تبوه جزء الله لوتين من الرجاز كاب زلاتو دلهامت من نجاف نفس وكف تجراوي كسات فلهم زجبهم يعني صاوعي تاتيو نسراويت نزخاخرو نقول كسبات زي كونس نهز بخومن نحجة من جستن طرح تعززو حدنت تجراي نمحط نمحلاو دحننت حزبي حدنت تجراي نمحلاو دحننت حزب محلاو جدا مخانو تردو نسب هفتي نزلوتي بكل مداي نواتاون ገንዘባውን ዓምታት بتبعت تدغفو ቁጠባው ነፃነት ትግራይ ንምርጋጽ ወሳነ ተራ ተጻወቱ ንመናእሰይ ከምኡ ምሁራት ናይ ለውጥ ቀንድ ሞተር ምዃኑ ምፍለጥ እዩ ወለና ንዛረው ለና ብትክክል እውን እዩ ንእመነሎን ሕናውን ብስነ ስርዓትን ብራእን التمرح تجراي أو حسو حساباتكم بجلسي جلسكم نقدميت مجوعسكم كسلو نتعاون تودباتن صلوا تول كسباتن نفل اللياتكم أصنحكم تجراي نمدحن حادنتكم أستمو أب حورا وربح حزبنا تواريدكم سرحو الدياسبورا تجارو نايزي لوتي دبلوماسيون كتباون مخينكم حزب تجراي سلام طرح كم زدلي نمحبر سبع عالم أأمنوا نملا حزبنا لوطنا يقدن مخانو آمينكا أبلع لأتي دحر بس باز وجلة تقعوا مخاب استفلالي أقابات النار أخامس إخاها كابزين العلي نتوجلة تشكموا له انقدعا جيزين يبلكان كابزخانا جيزين العلي حدنت كابتنا خيركا أبناي لوط من قصاص عسيلكا نزوجلة نحنساب نحوارون أب بقاد وأب مجلس ترى بارب يا مسكين